اهلا وسهلا، نهار جديد وصفه جديده. اليوم غادي ندير معكم اليوم الحد غندير معكم واحد الكاطو باش نديرو به الكوتي. يجي ساهل ماهل. انا كان عندي شويه ديال D'abord, bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Alors aujourd'hui on est le dimanche, je vais faire avec vous un gâteau yaourt normal, que je vais rajouter des poires. J'ai des poires, je vais les mettre dedans. هاد الشيء علاش غادي نستعمل هاد البان اللي بداو تيضيعوا وحنا معناش خسرانه حمادي، حنا بغينا جدي. دونك غادي نهزهم غادي نديرهم في هاد الكاطو ساهل ماهل. مكونات سهله موجودات، تقدروا واخا تشوفوا لا كريم فريش هنا تقدروا تعوضوها بحليب ماشي مشكل. حنا عندنا لا كريم فريش قلنا نستعملوها داكوغ. Si vous n'avez pas de crème fraîche, vous pouvez utiliser du lait tout simplement. Alors tout d'abord je vais séparer le blanc des jaunes. 3 œufs. غادي نفرق البيض على الصفيات مشات. نستمر هكذا. Alors غادي نطلع دابور، جو مونتي دابور لو بلون اون نيج، اون بانسي دو سيل، قصه ديال الملح، نجيب الفوي وغادي يطلع Voilà, les blancs en neige sont montés, c'est bon. Je vais les garder au frais. Après, je vais passer à la préparation de mon gâteau. Alors, j'ai 3 jaunes d'œufs. Ok, je vais ajouter le sucre, 150 g de sucre et 2 sachets de levure chimique. 50 g de sucre. وجوج خنيشات ديال الليفور شيميك، وغادي نطلعهم عاوتاني مزيان حتى يبيض داكوغ. هكذا لاباغ سمحتوا عليها بحال لاباغ ديال لا جينواز. غادي نزيد هذاك ياغورت ناتور، بوفي تيليزي ياغورت اروماتيزي غو دو فاني ولا غير ياغورت ناتور. غادي نستعمل واحد دانون نصوص. غادي نزيد 20 سنتيلتر دو كريم فريش اونتيير. 20 سنتيلتر ديال قشده طريه، ماشي ضروري قلت لكم تقدروا تعوضوها بالحليب. Vous n'êtes pas obligé de la utiliser, vous pouvez la remplacer avec du lait facilement. Voilà. J'utilise que le fouet normal. C'est bon. Et là, j'ai 75 centilitres de beurre fondu. 75 سنتيلتر ديال الزبده دايبه، 75 غرام ديال الزبده دايبه. صافي نحيد عليا هادشي. نخلط هنا. انا غادي نوريكم العبار ديال الطحين بالكاس ديال العنبه. Je vais mesurer la farine de bonjour avec le verre qui fait 150 g. Je remplis bien mon verre. Alors 150 g. نزيدها شويه بشويه. Un deuxième verre.
حيت ما نقدرش نقول لكم اكزاكتومون العبار ديال الفرينه، هذا راه غلط. ما يمكنش شي واحد يعطيكم العبار ديال الفرينه اكزاكت. كاينه الفرينه اللي كتشرب وكاينه الفرينه اللي ما كتشربش دغيا، عرفتوا؟ كل فرينه وهي، وكل دوله وهي، وكل بلاد وهي، ماشي بحال بحال. دوك انا مبقيتش كنعطي العبار اكزاكت ديال الفرين، حيت الواحد غادي يمشي باغ اكزومبل يدير 200 غرام وعنده هذيك الفرينه ديالو هو اصلا ما خصو يدير غير 100 غرام صايره فيها الكفايه. فهمتوا كيفاش؟ دوك وليت كنعبر قدامكم نقول لكم انا بلا فرين ديالي اللي كان استعملت انايا فرين سبيسيال غاتو. Je préfère mesurer devant vous un sachet de levure chimique 11 grammes et un demi sachet, un sachet et demi. Ça fait l'équivalent de 18 grammes de levure chimique. J'ajoute la moitié du verre, ça fait 75 grammes. J'ai mis 150 grammes sur 150 grammes et là j'ajoute 75 grammes. 375 grammes. 375 grammes de farine en tout. N'oubliez pas, même si vous voyez la pâte est comme ça, l'appareil est comme ça, faut pas oublier qu'on a déjà préparé les blancs en neige. Du coup on va les rajouter maintenant. C'est bon, c'est ça la texture que je dois obtenir. Et moi j'ai un ingrédient que j'ajoute toujours sur les cakes. C'est le vinaigre blanc. Une cuillère de vinaigre blanc toujours. Ça change vraiment la texture et le gâteau il devient vraiment moelleux, léger. En fait c'est le mélange, si vous voulez dire, la levure chimique et le vinaigre blanc, ça fait vraiment... le gâteau il devient vraiment très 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 léger. Et on ne le ressent pas, le goût de levure chimique, on ne le ressent pas du tout. Je prends le blanc en neige que je vais ajouter petit à petit avec du maïs. Voilà, غنزيد شويه بشويه. Voilà. Et j'y vais tout doucement. Je veux pas que mes blancs de neige tombent. Juste tout doucement. Du bas en haut. Jusqu'à ce que j'incorpore tous les blancs d'œufs. نمشي بشويه هكذا. نضيفهم كاملين دابا. باش يجينا واحد الكاطو بحال ان سوفلي، كيجي فريمون خاوي من الداخل، ماشي خاوي، كيجي خفيف اي مويلو. كنستمر هكا نكمل كلشي ونتلاقاو باش نديروه في المول ديال الفران ونهضروا على شحال ديال الوقت الفران كيطيب.
Et j'ai chemisé mon moule. L'huile et de la farine. انا درت ليه الزيت والدقيق باش ما تلصقش. Là je prends mon gâteau et je monte ma main comme ça. هكذا نطلع يدي مزيان الفوق باش ندخل هذاك الهواء pour incorporer de l'air dans le gâteau pour un très bon résultat. هكذا خلاص. هاد الطريقه ديال هاد الحلاوي ديال هاد الكيكات العاديين انا ديما تنديرهم معكم في لاشين موجودين، غير كل مره تنبغي ننوع، كل مره تنبغي ندير لكم حاجه جديده بالحاجات اللي موجوده في الدار. دابا انا عندي كما قلت لكم عندي البعويد قرب يضيع وانا نستعملو. دونك جو برون جو ديسبوز مي بوار دوسو. défilé الرقائق اللوز غادي نديرهم هنا في الجنيبات فاش كاينه غير لاطاط غير على تيبو لا ديكوراسيون دا فينيسيون صافي. ابخي ماشي ضروري كنزيدهم هنا ماشي فوق لي بار، غير فين كاينه لاطاط بوحدها باش ما تبانليش غير لاطاط الاخرى. Ça y est, j'enfourne à 180 degrés, juste le sol pour le moment, jusqu'à ce que ça double de volume. Après, j'allume le haut pour finir la cuisson au haut. Voilà. غادي ندخلو في 180 درجة غير حتى يطلع مزيان من التحت، ونخليه من بعد ملي يطلع مزيان الكاطو ديالي نشعلو الفوق غير باش يتحمر من الفوق ونتلاقاو من بعد. الكاطو ديالي من بعد ما طاب ها هو ولا كما كتشوفوا راه شاد في راسو. دابا غنجيب غير واحد السكين غندوز فيه هنا. هاد المول راه ما تيلصقش، هي غنحل هذا. فوالا نجيب واحد الصاحن راح تجي خفيف، غير واحد الموس نحيدلو غير باش نقلعوها كامل تحت فاسيل. هكذا ها هو الحلوه ديالي كتجي خفيفه رطبه. نقطع لكم واحد الطريف قبل ما نقطع نزوق واحد شويه ديال السكر كلاصي الا بغى يتحل. هذه هي الحلوه تاعت البعويد والكاطو على الفواخ. باقي سخون وراه كيتكل بارد. ها نتوما شوفوا لي الكاطو على الفواخ كيفاش كيجي مويلو فريمون رطب ويستاهل تجربه. باقي سخون كيجي رطيب، وهذاك لاكواغ اللي تحت اللي كتشوفوها هو رطب وهشيش وبصحة والراحة. Bon appétit à tous. C'était la recette d'aujourd'hui. Je vous remercie énormément et je vous dis à très vite pour une nouvelle vidéo. Au revoir.